السلام عليكم ورحمة الله. أهلا ومرحبا بكم في حصة اليوم. فدرس اليوم إن شاء الله غيكون حول l'heure أو الساعة. l'heure. فلنبدأ على بركة الله. أول شيء ساعة يعني 60 دقيقة، ساعة واحدة هي une heure. une heure. une heure. وساعات يعني في الجمع des heures. des heures. بالنسبة لدقيقة، دقيقة واحدة هي une minute. une minute. ودقائق هما des minutes. des minutes. وبالنسبة لثانية هي une seconde. une seconde. وثواني des secondes. des secondes. فإذا بغينا نطرحو السؤال كم الساعة؟ كم الساعة؟ بالفرنسية نقول quelle heure est-il? quelle heure est-il? quelle heure est-il? هذا السؤال ممكن نطرحوه بأوجه مختلفة، فنقول أيضا quelle heure il est? quelle heure il est؟ وممكن نقولو il est quelle heure? il est quelle heure؟ فغتلاحظوا أنه سي لا ميم كيستيون أو نفس السؤال غير كنطرحوه بأشكال مختلفة. quelle heure est-il? quelle heure il est؟ il est quelle heure؟ ولكن الأكثر شيوع أو السؤال اللي كنطرحه بزاف هو quelle heure est-il؟ quelle heure est-il؟ فبالنسبة هنا l'heure c'est un nom féminin. داكشي باش قلنا quelle. quelle بدو زال ماشي ال وحدة. دونك quelle heure لأنه heure اسم مؤنث. alors قلنا la question quelle heure est-il هي الأكثر استعمال. لا ريبونس أو الجواب نتاع هاد الكيستيون كيكون هو دائما il est. il est وكنقول كم ساعة. مثلا il est 1 heure. il est 2 heures. il est 5 heures. il est 7 heures. على حسب كم الساعة. d'accord. donc la réponse نتاع quelle heure est-il كتكون هي il est. il est. نتمنى يكون واضح لكم. الآن ننتقلوا les heures. alors إلا شي شخص سألني كم الساعة وكانت الساعة تشير إلى الواحدة فأقول il est 1 heure. il est 1 heure. alors كيف كنعرفوا أنه في الساعة كاينين deux aiguilles. deux aiguilles اللي هما عقارب الساعة. la petite aiguille indique les heures et la grande aiguille indique les minutes. donc العقرب الصغير كيحدد لنا الساعات والعقرب الكبير كيحدد لنا الدقائق. alors إلا كانت الساعة تشير إلى الواحدة وسألني شي شخص كم الساعة فأقول il est 1 heure. il est 1 heure. إذا كانت الساعة تشير إلى الثانية فأقول il est 2 heures. il est 2 heures. alors هنا غتلاحظوا أنه فاش قلنا il est 1 heure كتبنا heure ما فيهاش اس لأنه غير heure وحدة يعني سي singulier مفرد. donc heure une seule heure. d'accord. فاش قلنا il est 2 heures هنا كنضيفو اس لأنه 2 heures يعني هنا pluriel 2 اثنان. il est 2 heures. فبالنسبة هنا أيضا غتلاحظوا أنني قلت 2 heures. هنا نطقت لا لتر زد مع أنها ما كايناش. pourquoi؟ باسكو عندي h. باسكو عندي لا لتر x كتبعها h. دونك كندير لا ليزون وكنقرا 2 heures. 2 heures. d'accord. كنطق لا لتر زد مع أنها ما مكتوباش باسكو درنا لا ليزون. alors il est 2 heures. إلا كانت الساعة تشير إلى الثالثة فأقول il est 3 heures. il est 3 heures. هنا أيضا غتلاحظوا أننا ضفنا اس نتاع البلوريال أو الجمع. il est 3 heures. إلا كانت الساعة في الرابعة فأقول il est 4 heures. il est 4 heures. الخامسة il est 5 heures. il est 5 heures. السادسة il est 6 heures. il est 6 heures. هنا أيضا لا ليزون. هنا أيضا قمنا بلا ليزون il est 6 heures. إذا كانت الساعة في السابعة فأقول il est 7 heures. il est 7 heures. إذا الساعة في الثامنة فأقول il est 8 heures. il est 8 heures. الساعة في التاسعة il est 9 heures. il est 9 heures. انتبهوا للنطق فقلت 9 heures.
V. نطقت لا لتر V مع أنه ما مكتوباش لأنه عندي لا liaison entre F et H. Il est 9 heures. D'accord. إلى الساعة تشير إلى 10 فأقول il est 10 heures. 10 heures. دائما انتبهوا للنطق 10 heures. هنا أيضا قمنا بلا liaison entre X et H. قلنا il est 10 heures. إذا كانت الساعة 11 فأقول il est 11 heures. Il est 11 heures. Alors بالنسبة إلى كانت الساعة كتشير 12 فإذا كان الظهيرة يعني إذا كان الصباح أو الظهيرة فأقول il est midi. Il est midi يعني وقت الظهيرة. وإذا كان منتصف الليل يعني 12 منتصف الليل فأقول il est minuit. Il est minuit. الظهيرة كنقول il est midi. 12 يعني في وقت الظهيرة كنقول il est midi. وفي 12 في منتصف الليل أقول il est minuit. minuit. alors إذا كان minuit يعني منتصف الليل فاش كتوصل الواحدة فأقول il est 1 heure. ثانية il est 2 heures 3 heures 4 heures 5 heures 6 heures 7 heures 8 heures 9 heures 10 heures 11 heures. دونك كنستعمل الساعة اللي شفنا دابا. إلا كانت الساعة في ميدي يعني إلا كان إلى ميدي أبخي ميدي يعني فاش كتوصل الواحدة ما كنقولش إلى 1 heure لأنه إلا قلت إلى 1 heure غتخلص لينا مع 1 heure نتاعت منتصف الليل. ألوغ شنو كنقولو إلى 13 heures. إلى 13 heures. فغتلاحظوا في الساعات الرقمية فاش كتكون الواحدة بعد الزوال ما كتكونش مكتوبة فيها واحد كتكون مكتوبة 13. دونك الواحدة بعد الزوال هي 13 heures. بمجرد ما كتفوت الظهيرة يعني ابخي ميدي كنوليو كنحسبو بالساعات 13 14 15 إتسيتيرا. نتمنى يكون واضح لكم. الوغ قلنا بعد الزوال او بعد الظهيرة الا كانت الساعة تشير للواحدة فغنقولو إلى 13 heures. إلا الساعة تشير إلى الثانية فغنقولو إلى 14 heures. 14 إلى 14 heures. الساعة تشير إلى الثالثة فنقول الثالثة بعد الزوال نقول إلى 15 heures. إلى 15 heures. الرابعة إلى 16 heures. إلى 16 heures. الخامسة إلى 17 heures. إلى 17 heures. السادسة إلى 18 heures. إلى 18 heures. السابعة إلى 19 heures. إلى 19 heures. انتبهوا النطق 19 heures. الثامنة إلى 20 heures. الثامنة 20 heures. 20 heures. التاسعة إلى 21 heures. إلى 21 heures. العاشرة إلى 22 heures. إلى 22 heures. الحادي عشر إلى 23 heures. إلى 23 heures. وفاش كتوصل الساعة الثانية عشرة فهي minuit. نقولو إلى minuit. الآن ننتقلوا لي مينوت أو الدقائق يعني كيف نقرأ الساعة مع الدقائق. فكيف قلنا la petite aiguille indique les heures et la grande aiguille indique les minutes. donc حنا الآن غتهمنا la grande aiguille. d'accord. la petite aiguille غتبقى في الثالثة أو في 3 heures. d'accord. دابا غنشوفوا غير الدقائق. alors فاش كتكون la grande aiguille هنايا alors هنا عندنا 0 هادو الدقائق. دونك 0 1 2 3 4 5. دونك هنا عندي 5 minutes. 5 دقائق. 6 7 8 9 10. هنا 10 minutes أو 10 دقائق. 11 12 13 14 15. هنا عندي 15 دقيقة أو 15 minutes. الآن غنشوفوا كيفاش كنقراوها. دونك هنا عندي الساعة سي الثالثة. دونك سي il est 3 heures 5. il est 3 heures 5. إلا عندي الساعة في الثالثة أو الرابعة أو الخامسة ولا غروند ايغوي العقرب الكبير ولا غروند ايغوي كاين في هذا المكان فكنقول il est 3 heures ولا 4 heures ولا 5 على حسب الساعة 5.
D'accord. Donc هادو اللي مكتوبين بالأحمر هما الدقائق. Il est 3h05. إلا كان la grande aiguille sur 2 كنقول il est 3h10. Il est 3h10. إلا كان la grande aiguille sur 3 فكنقول il est 3h15. Il est 3h15 أو كنقولو il est 3h15. Il est 3h15. إيكار كتعني والربع، يعني الثالثة والربع. داك الربع هو كار. ألوغ يا أما كنقولو il est 3h15 أو il est 3h15. داكوغ. وكنبقاو غاديين على نفس المنوال. لا غروند ايغوي سور 4 فكنقولو il est 3h20. إلا كان لا غروند ايغوي سور 5 فكنقولو il est 3h25. Il est 3h25. إلا كان sur 6 فكنقولو il est 3h30. Il est 3h30. أو كنقولو أيضا il est 3h30. Il est 3h30. et demi هي والنصف. كنقولو il est 3h أو 4h 5h على حسب. et demi والنصف الثالثة والنصف. نتمنى يكون واضح لكم. الآن إلا كان la grande aiguille sur 7 فكنقولو il est 3h35. Il est 3h35. أو كنقولو أيضا il est 4h moins 25. Il est 4h moins 25. Alors, إلا قلنا il est 3h35 راه باينة، يعني الثالثة و35 دقيقة. بقات ليا 25 minutes، يعني 25 دقيقة وتوصل الرابعة. alors شنو كنقولو il est 4h، يعني الرابعة moins 25 إلا 25 دقيقة. دونك باقي 25 دقيقة باش توصل الرابعة. داكوغ. الآن إلا كان la grande aiguille sur 8 فكنقولو il est 3h40. Il est 3h40 يعني 43 دقيقة. 3h40. أو كنقولو أيضا il est 4h moins 20. Il est 4h moins 20 يعني الرابعة إلا 20 دقيقة، يعني باقي لي 20 دقيقة ونوصل للرابعة، يعني 4h moins 20 minutes. الآن إلا عندي la grande aiguille sur 9 فكنقولو il est 3h45. Il est 3h45 يعني الثالثة و45 دقيقة. وكنقولو أيضا il est 4h moins le quart. Il est 4h moins le quart يعني الرابعة إلا ربع. إلا ربع. فقلنا الربع يعني ربع ساعة كيتسمى quart. un quart d'heure. ربع ساعة هو un quart d'heure. alors إلا عندي la grande aiguille في 9 فغنقولو 4h يعني الرابعة moins quart إلا ربع، يعني باقي ربع ساعة وغنوصلو للرابعة. donc il est 3h45 أو il est 4h moins le quart. الآن إلا كان la grande aiguille sur 10 فكنقولو il est 3h50. il est 3h50 يعني 53 دقيقة أو il est 4h moins 10. il est 4h moins 10 يعني الرابعة إلا 10 دقائق، يعني باقي 10 دقائق وتوصل الرابعة. داكوغ. il est 4h moins 10. الآن إلا كان la grande aiguille sur 11 فكنقولو il est 3h55. il est 3h55 يعني الساعة الثالثة و55 دقيقة أو كنقولو il est 4h moins 5. il est 4h moins 5 يعني الرابعة إلا 5 دقائق، يعني باقي ليا 5 دقائق وتوصل الرابعة. وفاش كتوصل الرابعة فكنقولو il est 4h pile. il est 4h pile. نتمنى يكون واضح لكم بالنسبة للدقائق. الآن غنشوفوا بعض المصطلحات اللي كتعلق بالساعة. فمثلا ساعة حائطية يعني الساعة اللي كتكون في الحائط une horloge murale. une horloge murale. une horloge ساعة murale حائطية. الساعة اليدوية الساعة اللي كتكون في اليد تسمى une montre. une montre.
منبه un réveil un réveil. وعقارب الساعة هما les aiguilles. فقلنا عندنا la grande aiguille يعني العقرب الكبير اللي كنحددو به الدقائق، و la petite aiguille qui indique les heures، العقرب الصغير اللي كنحددو به الساعات. وبهذا كنوصلوا لنهاية الحصة. نتمنى درس اليوم تكونوا استفدتوا منه وتكونوا تعلمتوا تقراو الساعة وتعرفوا تطرحوا السؤال كم الساعة باللغة الفرنسية وتعرفوا تجاوبوا عليه. بالنسبة اللي باقي ما فهمش مزيان غير يعاود الدرس مرة أخرى إن شاء الله غادي يفهم. نتمنى يكون كلشي واضح لكم. إلا استفدتوا من الدرس ما تنساوش تشاركوه مع أصدقائكم وأحبابكم عبر مواقع التواصل الاجتماعي لكي تعم الفائدة، ونتلاقاو في الدرس المقبل إن شاء الله.